بسم اللہ الرحمن الرحیم۔ جی، گپ ایش ایں کہ اے واقعی باز سیریس ایشو استیں اور اے نوں ءَ چہ نہ، اے ہما ازل ءَ چہ چلگ ءَ انت ایشانی مسئلہ۔ لیکن اے باری کہ ما ساری ءَ یک ڈیلیگیشن متکگ ات، ایشانی گونا ہمے گپ منی بوتگ کہ ساری ءَ اے سیریسنس کہ نوں گورنمنٹ اے مسئلہ را سیریس لیول ءَ زورگ ءَ انت کہ نوں آؤکیں دوشنبے ءَ کوئٹہ، اسلام آباد ءَ یک میٹنگ است، آئی تہا منسٹری آف ڈیفنس ءِ اہلکار اور فیڈرل منسٹری آف ڈیفنس ایشرا چیئر کن۔ ادا چہ چیف سیکرٹری صاحب اور منی جند ہمے میٹنگ ءَ سمندری حدود ءَ پاکستانی حفاظت کنگ ءَ ہما ٹائم اسکان کہ آ گوں مباں تو اے مسئلہ حل نہ بی۔ تو پرائم منسٹر صاحب ءِ باز اسٹرکٹ اور اسپیسیفک انسٹرکشنز ہیں کہ اے مسئلہ را حل کنگی۔ تو مئے وتی ریسورسز تو شما وت زانے، انفارچونیٹلی فشریز ڈپارٹمنٹ آ لیول ءَ نیست انت کہ ما برواں تر اے ٹوئیں ٹرالر ءِ گونا۔ پدا مئے آفیسرز ہرچی استاں ادا کوشش کنگا وتی ودن لمیٹڈ ہرچی ایشانا اے فیسلٹیز استاں۔ لیکن ایشانا کاؤنٹر کنگا پہ 12 ناٹیکل مائل چہ آ نیمگا مارا ضرورت ہے کہ یک ہیوی ویٹ، یعنی ہما پاکستان فورس کہ ہما پاکستانی بارڈرزانی حفاظت کنگا۔ تو مارا امید باز است انشاءاللہ کہ مئے پازیٹیو و فروٹفل میٹنگ بی اور انشاءاللہ اے کہ موجودہ اے مسئلہ است، ایشرا انشاءاللہ ما ضرور راہ کشاں۔ یار، باز انفارچونیٹ ہے، بچار یک اتھارٹی جوڑ بوتگ ات ہما ٹائم ءَ کہ اے مئے مخلوق ءَ ہمے دا بینیفٹ رسی ایشی۔ اے الٹا کہ استیں درد سر گورنمنٹ خاطر ہم جوڑ بوتا، مخلوق کی خاطر۔ نوں ایکا مخلوق کہ استیں آئی تا امپلائیڈ انت، ہمے پسنی مردم انت۔ وقت بچار تنخواہ نیست، وقت چے مسئلہ انت، مطلب ایشی تیوگیں ڈیزائن کہ استیں، ایشی کہ استیں دگہ وڑ بوتا، چپی بوتا یا چی خراب بوتا، آئی وجہ سے سلٹ اپ بو، مسئلہ مسائل جوڑ بوتا۔ ساری نواب رئیسانی حکومت ءَ ادا منا یاد بی، ما ٹائم ءَ گوں آئی ءَ کار کنگ ءَ اتوں ایز اے اسٹاف آفیسر۔ تو ما ادا اتکگ اتیں، ادا جیٹی سر ءَ تیوگ قابضین نشتگ اتنت۔ جی۔ لیکن ما ایشرا کہ استیں ہمے جیٹی ءَ را کہ استیں کوشش کو ہما ٹائم ءَ خالی، نواب صاحب دور ہما ٹائم ءَ خالی بو اور پوزیشن گورنمنٹ ءَ رسے۔ نوں اے پسنی فش ہاربر کہ استیں یک درینہ مسئلہ ایں۔ جی۔ نوں ایشرا کہ استیں ایشی مسئلہ اے ہم نہ کہ ایشرا ختم بکنے، ضم بکنے۔ یک اتھارٹی